الطبيب زينبا زينب تشوشيها فرياد دتي بيب زينبن زينب چوشي هارا بهباب چس مند چا مشکل نشوم شام سفر بابا کرم آسان بے کس دیوان ودن اک صدا ود کر سکر بابا حضرت عباس کتی نیر ون مجتل نبر بابو بے کس دیوان ودن اک صدا ود کر سکر بابو حضرت عباس کتی نیر ون مجتل نبر بابو گئی نا کنن مز شمین بہباب چھس مند چھان مشکل شام سفر بابا کرم آسان بے کس دیوان ودن اک صدا ود کر سخر بابو حضرت شمین بہباب چھس مد چھان مشکل چھم شام سفر بابا کرم آسان بائیت گوبرن کیا بنیو آئی کی میگم میرا مشکل نچم شام سفر بابا کرم آسان باید گبرن کیا بنیو آئی کی میگم میرا بابا جس ون کر بلا زہرا وطن فیرا مرگن فقیری ہو نم ہے شام مرگن فقیری ہو مرگن کرم طوفان مشکل میں چھم شام سفر بابا
فردا خدا و نیا درایا امام شیر خان هک کت پرد تن فریا دیدون تریشا اس گرس فردا خدا و نیا اسوس امام للوان گرا سکرو امام للوان گرا سکی پیر پتھر تھاوان مشکل میں چم شام سفر بابا کرم آسان درائیو امام شیر خار ہے کت پرد تن فریاد دیدون تریشا اس گرس کرتا خدا بنجیا تسوس امام للوان گرا سکی پیر پتھر تھاوان مشکل میں چم شام سفر بابا کرم آسان اسی سے ونی لک چار اک مرنس لگئی اس گئے مرنس لگئی اس گئے ظلمان والمت نال چھم کتیاب نئی اس گئے کت جائی ساوت ملک برس اسگرو کت جائی ساوت ملک برس اترو تو کس پھیر در سکینن ظالمت پت پت پکانس ہائے ہائے تی منظر اس گرن بابس مگانس ات در سکینن ظالمت پت پت پکانس ہائے ہائے تی منظر اس گرن بابس مت شام نی تو ظلمو ہائے شام ہائے شام ہائے شام ہائے شام مت شام نی تو ظلمو او سو خلم دارا مشکل میں چم شام سفر بابا کرم آسان ات در سکینن پت پت پکانس ہائے ہائے تی منظر اس گرن واپس مگانس مت شام نی تو ظلمو او سو خلم دار ہائے شام ہائے شام مت شام نی تو ظلمو او سو خلم دار دکھ باو حس بابو چک میں چھی آمو ڈکت سوی باو حس بابو گزہ علم دار اس پن دکھ باو حس بابو چک میں آمو ڈکت سوی باو حس بابو ون دام علم کت جائی چھے کت شان چھئی ڈولا گل میں چم شام سفر بابا کرم آسان مشکل میں چم
شامو سفر بابو کرم آسان. دوستو کیا آپ کو پتا ہے کہ آپ ہی کی وجہ سے 2019 سے ہم ضرورت مند اور یتیم بچوں کی مدد کرتے ہیں, اور اگر آپ جاننا چاہتے ہیں یہ کیسے ہو رہا ہے تو اوپر اس ویڈیو پہ کلک کیجئے اور جانیے کہ یہ نیک کام آپ کی وجہ سے کیسے ہو رہا ہے. شکریہ دوستو.